my first day in UK. کہ تساں آخیا سا کہ مارے واسطے کچھ بھی نہیں گھننا۔ پاکستان سے یو کے آیا نا، سو ایکسائٹڈ ہاں کہ اس بکسے کھولاں، تے اس وچ کیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کے وی فیملی۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نے خوبصورت ولاگ نا اساں کرنے آں آغاز۔ ساڑے ویڈیو نا جڑا ٹائٹل تے تھمب نیل ہے نا، او ہے My First Day in UK۔ تے رات ماشاءاللہ پہنچے آں اتھے۔ پچھلا ولاگ جڑا بھیناں بھرا تکیا آ، بڑا اچھا سفر ہویا۔ جہاز نے اندر اتھے انگلینڈ نے اندر آیا، بڑا ہی یقین کرو مزہ آیا آ، اچھنے کوئی سفر نا پتہ نہیں چلیا۔ اور اتھے پہنچی کے رات نے ٹائم وی کوئی اتنا ڈفرنٹ تے میکی نہیں لگایا۔ سو راتی تے اندھیرا سا جس لے پہنچیا، ہن صبح اتھے تقریباً 9:30 نا ٹائم ہے۔ اجے بیڈا اچ ہی آں، اٹھساں، ناشتہ وغیرہ کرساں۔ اج ڈے نی کیا روٹین ہے، کیا کچھ کرنے آلے آں، او وی تساں اگے چلی دساں۔ اور نال ایک اور چیز، جڑا اساں اکثر ویڈیو وچ آخنے ہونے ساں کہ کے وی فیملی۔ سو کے وی فیملی کوئی ٹائم واسطے دور دور سی۔ سو نفیسہ یو کے تے میں پاکستان۔ اج او کے وی فیملی اپنی جگہ پر مڑی تے کٹھے ہوئی گئے ہن۔ سو الحمدللہ انگلینڈ آئی گئے آں۔ سو ہن جڑی اساں نی لائف ہے نا، بالخصوص ماڑے واسطے، او ایک نئی جڑی لائف اتھا سٹارٹ ہون لگی ہے، او شروع ہوسی۔ کیا کچھ ہونا آ، اج نا دن کس طریقے نا آ، تے انشاءاللہ نال نال جڑا نا تساں کی دساں۔ اٹھساں، جلے ناشتہ کرساں، تے فیر تساں کی دسنے آں اگے کیا کچھ ہونا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گڈ مارننگ۔ گڈ مارننگ تساں کی بھی۔ گڈ مارننگ۔ سناؤ۔ میں سناں یا تساں سناؤ؟ سناؤ، میں تے روز اتھا ہی اٹھنی ہاں، تساں سناؤ۔ ماشاءاللہ، بہت ہی اچھی نائٹ سی۔ اور ہن صبح ٹھنڈی ٹھنڈی ہوا اچھنی ہے۔ سو ہن اگے کیا پلان ہے؟ ناشتہ کرنا؟ ناشتہ کرنا۔ اساں ویٹ کرنے ساں تساں نے کہ تساں اٹھسو۔ ٹھیک ہے۔ بتھیر کوشش کیتی ساں جگانے نی۔ اچھا۔ جی۔ ہاں، ابو آئی گئے نا۔ ٹھیک ہوئی گیا۔ باقی بارش شارش لگی ہے باہر؟ بارش کونی لتھی اجے، پر شیشے تکی سکنا کہ فریز ہویا وا۔ ہاں، تکنے آں نا، ادھر اتنا پتہ ہی لگنا سی نا بارش ہے، سو بعد وچ۔ فریز ہویا وا، کورا جمیا وا۔ ٹھیک۔ راتی کورا پیا نا، اس شیشے فریز ہوئے کے گڈیاں پر کورا جمیا۔ ٹھیک ہے۔ ہن جڑے آلریڈی گئے، او پھر ڈی آئس کری گئے اپنے گڈیاں ہی۔ صحیح۔ لیکن جے آہستہ آہستہ آپو صاف ہوئی جاسن۔ ٹھیک ہوئی گیا۔ اور باقی سردی دیہاڑی کوئی اتھے دھپ شپ نکلسی جا یا مشکل ہی ہے؟ اس طرح ہی ہوسی۔ چلو، او تاں ہے، ٹھیک ہے۔ باقی ہن ناشتے نی پھر تیاری کرو، ناشتہ کرنے آں، تے پھر اگے جڑی ہے نا روٹین کی نا، او سٹارٹ کرنے آں، کیونکہ عیسیٰ وی جڑا نا، او وی ویٹ کرنا آ، تے پھر اگلا جڑا دن ہے، او سٹارٹ کرنے آں۔ انشاءاللہ۔ الحمدللہ، ناشتہ کرنے سے بعد تھوڑا ٹائم نیچے بیٹھے ہاں۔ سو نفیسہ نی ظاہر ہے جڑی فیملی ہے، او ہن بھیناں بھرا آئی جانے۔ سو انہیں تھوڑا ٹائم دتا، ہن مڑی اپر آئے ہاں تے کپڑے وغیرہ بھی چینج کرساں۔ پھر اس تو بعد ماڑا پتر جڑا ہے نا، اے بڑا ہیپی ہویا۔ اے عیسیٰ، یہ ادھر آنا۔ سو ہن باری آئی گیا جی نفیسہ کچھ چیزاں، کہڑیاں چیزاں ہیاں جی؟ ہن باری آئی گئی جے کچھ گفٹ میں آندے سن۔ اچھا۔ او دینے واسطے آئی گئے۔ تساں تے ظاہری گل ہے، اساں واسطے گفٹ آندے ہی آندے۔ او بالکل۔ اساں پتہ آ۔ اچھا۔ تاں انہاں کی کھولنے واسطے بھی اساں ایکسائٹڈ ہاں، پر اس تو پہلاں میں کی تساں کی گفٹ دینے اتنی خوشی ہے، سو میں آنی ہاں میں پہلاں دیاں۔ ٹھیک ہے؟ اوکے۔ میں تے محمد عیسیٰ کافی شاپنگ کیتی سی، اساں بڑا سوچیا، بھیناں بھرا ولاگ بھی تکیا کہ اساں او چیزاں گھننا چاہنے سیاں کہ جیڑے تساں نی ضرورت وچ ایسن۔ صحیح۔ ٹھیک ہے۔ سو ادھر میں تساں کی دسنی آں، کچھ چیزاں میں تساں کی آلریڈی دئی چکی ہاں۔ بالکل۔ اور باقی بقایا، حالانکہ تساں آخیا سا کہ مارے واسطے کچھ بھی نہیں گھننا۔ اس طرح تے میں تے ایک بالکل آخیا سی کہ نہیں گھننا کچھ۔ ڈیڈی واہ، یہ سب ڈیڈی نا سامان ہے۔ اور تساں کی دساں۔ ٹھیک ہے۔ ماڑا پتر کیا گھنسی؟ اچھا جی، سو سب سے پہلا میں کھولاں یا تساں کھولسو؟ چلو باہر کڈنے جو نا، تکنا نا پہلے، ہاں۔ چلو، صحیح ہے۔ سو اس بیگ وچ سب سے پہلا میں ایک سپرے ہے۔ نال نال انہیں کی اوپن بھی جی رہی ہے۔ اے میں آلریڈی اوپن کری چکی ہاں۔ اچھا۔ اس سپرے، جس لے ساڑی شادی ہوئی سی نا، تساں اے سپرے لانے ہونے سے ہو۔ او، یس، بالکل۔ اے سینٹ مکی یاد ہے، جس لے میں آلریڈی کھولی، اس لے اتھا انگلینڈ کون سا، میں سمیل کرنی ہونی سی، مکی تساں نی یاد اچھنی ہونی سی۔ اچھا جی، ماشاءاللہ، تھینک یو۔ سپرے ہیں، ٹھیک ہے۔ ایک اے میں تساں واسطے ٹب گھندا وا۔ اے والا۔ ماشاءاللہ، نائس ہے۔ اور ادھر میں ہاں، چلو، ساکساں۔ تھینک یو۔ ڈفرنٹ کلر وچ۔ اور ادھر آئی گئے تساں واسطے شوز۔ اے تکی سکنے ہو۔ واؤ، ماشاءاللہ۔ اے میں اپنے لائک مطابق پسند کیتے، جیڑا میں سوچیا کہ تساں لائک کرسو۔ مکی اے پتہ سی کہ کمفرٹیبل شوز پسند ہے۔ بالکل۔ اور بہوں ہیوی نہ ہون۔ بالکل۔ سو مکی اے اچھے لگے سن۔ آئے سن، تھینک یو، سوہنے بوٹ ہے، مکی پسند آئے، نائس ہے۔ اور ایک ٹریک سوٹ میں تساں واسطے گھندا سی، جیڑا میں لایا۔ وا، چلو دسنے آں بھیناں بھرا کی۔ بالکل۔ اے والا آ۔ اے وی قسمیں پسند آیا، نائس آ۔ نائس، پسند آیا۔ تو اے جتنی وی چیزاں جیڑیاں نا اس ٹائم تک میں تکی چکیا، پسند وی ہن، تکیاں وی ہن۔ سو ماشاءاللہ، نائس ہیاں۔ اچھا۔ نفیسہ نی ویسے وی میں سچی گل دساں نا، جتنیاں وی چیزاں ہیں میں، خیر بعد وچ ایک ماڑا اسی پارسل اسی، میں نفیسہ نے ایک گفٹ جیڑا ماڑے کول پہلے جیڑے گفٹ سن نا، او میں کافی سارے سانبھی تے رکھے ہوئے۔ سو انہاں وچ جیڑیاں کچھ چیزاں سن نا، بڑیاں یونیک چیزاں، میں اج دن تک نا انہاں کی مطلب سانبھی کے رکھے آ۔ بالکل۔ اے جتنی وی چیزاں ہیں نا، ہن جس طرح اے سی، مکی کوئی نہیں پتا، ٹھیک ہے، اے اسی گھندا میں لایا تے ماشاءاللہ بڑا ہی زبردست ہے۔ تے باقی ہور چیزاں جتنی ہیں نا، پسند آئی ہیں۔ چلو، ہن ہور وی چیزاں آئیاں، دسنیاں۔ جی پتر۔ اچھا، سو ادھر ایک آئی گئی ہے جیکٹ، مکی ویسے بڑی ہی پسند آئی سی۔ اے سچی گل دساں تے مکی خود ہی اے جی جیکٹ بہت زیادہ پسند ہے اور ماشاءاللہ۔ اچھا، اے بہت نائس ہے۔ او میں تکی سی تے میں آخیا میں گھنساں، مکی بہت پسند آئی سی۔ تساں شلوار قمیض پر وی لائی سکنے ہو، جینز وغیرہ پر وی لائی سکنے ہو۔ سو او جیکٹ ہر ٹائم چلی سکنی ہے، ٹھیک ہے؟ بالکل۔ اور باقی ادھر کچھ تساں واسطے میں تھرمل لیگنگ گھندے سن، جیڑے بھیناں بھرا ماڑے ولاگ تکی چکے، انہاں کی پتہ ہے۔ ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہوئی گیا۔ اور ادھر ہے دو ٹراؤزر سن اور دو ٹاپ سن، او میں آلریڈی تساں کی دئی چکی ہاں، ظاہر سی گل سن۔ ہاں، لانے واسطے۔ گزری گئی ہے اتھے یو کے وچ۔ یہ گل ہے۔ تو اے دوسرا پیرا، اے میں تساں واسطے آندے سن، ٹھیک ہے۔ اور جیڑے اس بیگ وچ نا، اے تساں نے ضرورت نیاں ٹوائلٹریز ہن، اے میں آندے سن۔ سو باڈی واش ہوئی گیا، ٹھیک ہے، تے ماڑا کنڈیشنر ہوئی گیا، اور ادھر شیونگ بام، شیمپو، کریم، اور جتنے بھی مطلب ساریاں چیزاں، بالکل۔ جتنے بھی تساں کی ضرورت نیاں چیزاں ہوسن، ٹوتھ برش وغیرہ سب کچھ میں آندا سا۔ سو مکی بہت زیادہ پسند آئیاں ساریاں چیزاں، ٹھیک ہے۔ کوئی بھی چیز اگر مطلب تو گھنے نا، تو مکی پتہ ہونا بلا سوچیاں سمجھیاں کہ وہ ہے ہی، تہاڑی چوائس ہی بہت ہی یونیک ہے۔ سو تہاڑی چوائس اگر میں آں تاں پھر تہاڑی چوائس غلط تے نہیں ہوئی سکنی نا۔ باقی ماشاءاللہ بہت زیادہ پسند آیا اور بالخصوص انہاں ساریاں چیزاں واسطے بہت بہت تھینک یو۔ اور ہن گل آئی گئی ہے اگلی۔ ہن گل اے ہے کہ جیڑے اے بکسے میں آندے نا، سچی گل دساں نا، اس نے وچ میں کھولساں نا، کیا ہوسی؟ ہوسی تے عیسیٰ پتر، عیسیٰ نیاں چیزاں ضرور ہوسن۔ سب سے پہلے ہوسن عیسیٰ نیاں چیزاں۔ او ماڑا بچہ، ماڑے بچے کیا؟ میں پتر واسطے چیزاں آندیاں نا دساں۔ عیسیٰ کی اصل وچ نا، ہن نیندر بھی آئی ہوئی ہے تے سینا نہیں تھوڑا، اس نی مرضی ہے کہ میں بھی پھراں تھوڑا انہاں نال۔ تے باقی بیگاں ہی کھولنے آں۔ اچھا، میں ہور بھی دساں نا، میں ہور بھی دساں کہ میں زیادہ سامان جیڑا ہے کیتا سی کارگو، میں پہلے دسی چھوڑاں۔ سارے گفٹ جتنے بھی ہیں نا، او میں زیادہ تر کارگو چ پائے وے۔ سو ہن جو کچھ میں آندا، اس کی کھولنا تے نال تساں کی دسنا۔ اور ایک مزے نی چیز دساں کہ سب تو پہلاں اچھنے ساتھ بکسا کس کھلایا سا؟ عیسیٰ صاحب ہوراں۔ عیسیٰ صاحب ہوراں نا سب سے پہلے ایک اپنی چیز کڈی ہے، وہ میں تساں دسنا۔ آلریڈی نا کل جس لے میں پہنچیا تے عیسیٰ ضد کرنا سا کہ بیگ کھولو، ٹھیک ہے۔ تے اے جیڑا اس نا، اے ٹوائے ہے نا، اے پاکستان وچ فرسٹ اس نی برتھ ڈے پر گھنی دتا سا۔ سو اے اتھا سا پاکستان، اے اس طرح بجنا۔ ٹھیک ہے۔ پھر اے میں عیسیٰ کی کڈی تے دتا تے اس کی نا سکون آیا تے ہن وی اس کی پتہ لگیا۔ بجاؤ۔ عیسیٰ نی چیز۔ ہاں۔ پتہ نہیں نا، ویسے اوور آل جیہڑا نا بندے انگلینڈ سوں پاکستان جان نا، تاں او ہونے کہ بکسے چ بھیناں بھراں ساڑے واسطے کوئی تحفے آندے ہوسن۔ سیم اس طرح تے آ کہ میں پاکستان سوں یو کے آیا نا، سو ایکسائٹڈ ہاں کہ اس بکسے کھولاں، تاں اس نے کیا ہے؟ تو آئی جو جی۔ لو جی۔ بکسا گیا کھلی۔ تو واہ جی واہ۔ مزے نی گل دساں۔ ویسے تساں نا بکسا ماڑے بیڈ شیٹ نال میچ کری گیا۔ مزے نی گل اے کہ دساں تساں کی کہ میں چیزاں جیہڑیاں نا مکس بائیاں، مکی اے وی کوئی نہیں پتا کہ میں کارگو چ کیہڑیاں کیہڑیاں بائیاں وا تے اتھے کیا کیا بائیاں۔ اتنا مکی پتا کہ جیہڑیاں چیزاں کارگو نہیں سیاں جائی سکنیاں نا، او میں اتھے بائیاں۔ چلو، جسلے کارگو وی ہے، اسلے وی ان باکسنگ بنسی۔ سارے میں گفٹ بھیناں بھراں کی دینے آلے۔ سو ساریاں چیزاں نا۔ بکسا کھلی گیا۔ عیسیٰ واسطے میں، عیسیٰ نے گفٹ کافی زیادہ میں اتھا وی چاہندے رہے۔ اچھا۔ عیسیٰ ہی ہن گفٹ دساں نا۔ عیسیٰ پتر، ماڑا بچہ، سب سے پہلے تو ادھر آنا۔ اے میں آندے سن عیسیٰ واسطے شوز۔ سو، اے عیسیٰ نیاں میں چپلاں آندیاں سن۔ اے جی۔ عیسیٰ نیاں شوز۔ سو، اے عیسیٰ واسطے۔ واو۔ انا، I'm coming. آئی گیا والا پتر۔ اے پتر، ماں پتر۔ اے عیسیٰ نے کپڑے آئی گئے۔ کپڑے میں آندے۔ تو ایک کلر۔ ماشاءاللہ۔ اے ہے۔ واہ جی واہ۔ ایک کلر اے ہے۔ اے وی آئی گیا، عیسیٰ نے ترے نویں سوٹ ہوئی گئے۔ سو، ایک کلر اے تساں نا سوٹ ہے۔ مارا آئی گیا۔ ہاں۔ واہ جی واہ۔ سردیاں نا سوٹ آ۔ بالکل۔ انشاءاللہ لاساں۔ تے اے وی گفٹ ہے، ٹھیک ہے۔ اے کس نا ہے؟ اے وی تہاڑا ہے۔ ٹھیک ہے۔ اچھا۔ اے کھولنا نہیں ہے۔ ٹھیک ہے۔ بالکل۔ سو، باقی جیہڑا نا، اے کچھ چیزاں ہیاں، ٹھیک ہے۔ اے آلریڈی جیہڑا نا، تکیاں انہاں چ کچھ ماڑے کیمرے تے یہ وہ لیٹے، بس باقی اپنے۔ اچھا، میکی ایک گل یاد آئی گئی ہے۔ اگے گل کیتی سی کہ میں جیہڑے وی اس نے وچ وی ایک گفٹ ہے، اے وی بعد ہی دساں۔ اچھا، جے میں اگے گل کیتی سی کہ جیہڑی چیز میں دتی تساں سنبھالی تے رکھنے ہو، تو اس نا ثبوت پتہ کیا ہے؟ جی، جی۔ او والا جے ڈاٹ والا بیگ کھولو ہلا۔ اے بالکل، ایک اس نے وچ میں نا تساں کی دسنا۔ اے۔ اے سپرے میں لاسٹ ایئر عتیق کی برتھ ڈے پر دتی سی اور کپ وی دتا سا۔ کپ نا میں کارگو چ پائی چھوڑیا سی، تھوڑا وزنی سا نا۔ سو اے کارگو چ نہ کپ یوز ہویا، نہ سپرے یوز ہوئی۔ نہیں، کپ تے میں او وی یوز کرساں، اس کی وی یوز کرساں۔ میں پتہ نہیں ہر چیز کی نا اے نہیں ہونا کہ بس جیہڑی چیز ہے اس کی بس ایویں کر لئی کھو۔ بالکل۔ تو اے میں گفٹ ہے، اس کی وی یوز کرساں، ایسی چیز نہیں ہے۔ انشاءاللہ۔ باقی انہاں چیزاں کی سائیڈ اپر کرنے آں، آئی جانے آں اس سائیڈ اپر۔ سو اتھا وی سچی گل دساں نا، تے اتھا جیہڑیاں چیزاں ہی نا، کھولساں تاں میکی آپے پتہ لگسی۔ سب سے پہلے تے اتھا وی کیمرے ہی نکلے۔ اے کیمرے اصل وچ زیادہ ہمارا وزن ہی انہاں چیزاں نا ہے۔ اپنیاں اے ایکسیسریز نہیں جتنیاں وی میں اے یوز کرنا آ۔ سو وزن سارا ماڑا ہویا، کپڑے آئے کونی، چند کپڑے جیسا اے مارے ہن۔ اے میں تاں آندے سے کہ میں ظاہر ہے تھا آنی کنی کی لانے پے سن۔ بس کیمرے تے سارے نالو نال ہی نا۔ بالکل۔ اور ایک اور چیز، سوری، اس نے پورا ہٹیا۔ اے ہے دیسی کھجور۔ اے سپیشلی ماڑی سسٹر جیہڑے نا بنائی تے دئی جولی وی ہے۔ بالکل، اگر بھیناں بھرا ماڑے چینل کی فالو کرنے، اساں نے اچھنے سے پہلے اساں سارے رلی تے بنائے سے۔ بالکل، سو اے انہاں دئی جولی وی ہے، تو اے بعد وچ تساں اس کی کھانا تے ٹیسٹ کرنا۔ انشاءاللہ۔ اور اس کی وقتی ادھر سائیڈ پر رکھنے آں۔ اس تو بعد اے وی کیمرہ، یہ وہ چیزاں، سو اے کوئی ضروری نہیں چیزاں تہاڑیاں۔ باقی ادھر ماڑے اپنے کپڑے پے وے ہن۔ سو اس تو بعد نا عیسیٰ واسطے گفٹ ہے۔ عیسیٰ نی میں آنی آں۔ عیسیٰ۔ موج ہوئی گئی۔ عیسیٰ، اے تے کنے گڈی کس نی؟ او ماڑا بچہ، ماڑا بچہ ہنسا نا، ریڈ گڈی ہوئے۔ اوپن، اوپن کرساں نا۔ دیو اوپن کراں۔ دیساں نا بیبی، ویٹ۔ اے عیسیٰ نی جیہڑی گڈی ہے نا، اے پاکستان وچ ٹی سی، اے عیسیٰ نی برتھ ڈے نی گڈی ہے۔ اچھا۔ ہاں۔ سو پھر جیہڑا نا، اے میں نال ہی آندی ہے، کیونکہ عیسیٰ ویسے ہی منگنا سا ریڈ گڈی، تے پھر میں ہے آلریڈی ہے ہی۔ سو اے جیہڑا نا پتر، اے ہے گڈی، تے اے اس نا ریموٹ ہے، اس نیاں سیلاں وی میں آندیاں سن، او وی میں نا نال آندے سیل جیڑے اس نے پینے۔ تے سیلاں بعد ہی بائی دے اس نا۔ ہاں، سو اے حصہ ریموٹ اچ اتھا رکھی اوڑا اپر۔ ٹھیک ہے۔ سو اے جیڑیاں چیزاں نے بیسیکلی، باقی اے کوئی اپنیاں میڈیسن وغیرہ، سو اپنے ضرورت۔ او اچھا، ایک اور چیز، ایک اور چیز جیڑی ہے نا، اے وی بھیناں بھراواں کی میں دسنا چاہنا، ٹھیک ہے، کہ نا، اے تکی سکنے ہو۔ اچھا، اے بھیناں بھرا تکی کچھ ہور نہ سمجھے، اے ہے سلاجیت، اوریجنل سلاجیت، ٹھیک ہے۔ سو اے وی نا میں 1 کلو، فرسٹ ٹائم آیا سا، مکی نہیں سا اتنا پتہ کہ آیا، اس طرح جان دینے زیادہ نہیں، میں 1 کلو آندی سی۔ سو جیڑے ماڑے بھیناں بھرا جنہاں کی ضرورت ہے، سو انہاں کی اے ملی جاسی، ٹھیک ہے۔ باقی زیادہ تعداد وچ نہیں تے ماڑے کول پاکستان وچ بے شمار ہے کہ تساں بھیناں بھرا پاکستان کوئی گیا ہوئے، سو اتھوں کنی شو آنن دینے، کوئی کسے قسم نا مسئلہ کوئی نہیں ہے، ٹھیک ہے۔ ہن 1 کلو میں اپنے بکسے چ بائی تے آندی ہے، کسے جگہ مکی جیڑا نا روکیا وی نہیں نے۔ سو اے جیڑا نا تساں اگر چاہینی ہوئے تے صحت واسطے بہت اچھی ہے۔ تو اے سارا چیز جیڑی ہے لبھی جاسی۔ باقی گل رہی ہے نفیسہ گفٹ نی، سو جتنے وی نفیسہ نے گفٹ ہن، اساں نے باقی چیزاں، سو فیملی نیاں، او سارے سن کارگو۔ وقتی بیگا وچ یہی چیزاں سن۔ اور ماڑیاں اپنیاں روٹین یوز والیاں۔ اور اس تو علاوہ تساں کی ایک اور میں چیز دسنا چاہنا، یہ ہے جی اپنے دیس نا پرچم۔ بالکل جی۔ اے تکو۔ ماشاءاللہ۔ یہ ہے جی اپنے ملک نا، اپنے دیس نا پرچم، آزاد کشمیر نا پرچم۔ بالکل۔ سو آزاد کشمیر نال بہت ساریاں یاداں ہیاں ساڑیاں۔ سو اساں اس کی نا اپنے ہمیشہ کول رکھنا آ۔ سو ویسے وی میں پاکستان وچ ہی ہونا سی تے ماڑے کول پرچم آلریڈی گڈی وچ تے بیگے وچ ہونا سی۔ سو انگلینڈ میں آیا تے تاں وی جیڑا نا میں اے نال آندا۔ تے میں ایک نفیسہ تساں واسطے ایک سپیشل میں گفٹ آندے آ۔ اچھا۔ او آئی تھنک اس بیگے چ آ۔ میں چیک کرنا آ، پھر میں تساں کی نا او دسنا۔ ادھر پتر تساں رہندے ہو نا؟ جی پتر۔ ادھر۔ عیسیٰ بہت ایکسائٹڈ ہے، اے کھلا ہے، اس نے جیڑا مواد ہے۔ یہ پتر اس نے کوئی خاص کوئی نہیں۔ سو اس نے تاں سب سے پہلے تاں اپنے ضروری ڈاکومنٹس ہن۔ نہیں، سائیڈ اپ کرو۔ اتھے بس ماڑیاں دو جیکٹاں ہیاں صرف۔ اتھے نا میں ایک سپیشلی گفٹ بایا سا۔ بیا پتر ماڑے کول ہے۔ سو او گفٹ ہے ماڑے کول، ہے دا۔ ٹھیک ہے۔ باقی اے ماڑیاں اپنیاں بس اس نے کولوں کاپی چاہیے نا۔ پتر اے رکھی اوڑو۔ سو اے ماڑی جیڑے نا، لیٹ ہے۔ اے بک جیڑی ہے نا، اس نے پر بہت سارے کھاتے لکھے ہوئے۔ چلو، کھاتے والی بک عیسیٰ ہی نہ لبھی ہو۔ جیڑے میں بندیاں نال لین دینا نا، سو اے وہ ہے۔ سو اے ہے جی سپیشل گفٹ۔ اے ہے سپیشل گفٹ، ادھر مارسو۔ یہ ہے اوریجنل نیلم نا پتھر۔ واو۔ ٹھیک ہے، یہ اوریجنل سٹون ہے۔ یہ میں آندا سی تے اس نے وچ نا میں چھاپ بنوائی ہے۔ سو ایک جیڑی ہے، اپنا ہتھ اگے کرو، کیڑے ہتھا پر لگسی۔ اے والی لاؤ۔ اس نے بڑی نہیں ہونی، چھوٹی ہوسی۔ اے والی۔ ہاں، اس اے آئی گئی۔ اور مزے نی گل، او والی وی ماری۔ اے وی اوریجنل سٹون ہے۔ اے وی تساں آندی سی۔ اور اے جیڑا نا، اے بڑا کشمیر نا اوریجنل سٹون ہے اور بڑا ہی اچھا مطلب اور ویری ریئر ہے۔ بالکل۔ اے لو جی۔ ہاں نا، تکی نا۔ اور اے وی، اے ہے ادھر ہنزہ نی سائیڈ نا۔ ٹھیک ہے، اے پتھر ہے اور اس نے جیڑا نا اے نال چھوٹی جی چین ہے، اے وی نال اوریجنل پتھر ہے۔ سو اے ادھر ہے نا زیورا۔ بالکل۔ ٹھیک ہے۔ اے سی ساڑی اج نی ویڈیو، اور امید کرنا کہ تساں ویڈیو پسند آئی ہوسی۔ ویڈیو نے اندر تساں کی جیڑا نا اپنے گھر اچ ہی رہے ہاں، جو کچھ کیتا تساں کی دسیا آ۔ باقی باہر تے جنا ہے گئے، کیونکہ گھر نے اندر فیملی رشتہ دار سارے اچھنے جانے۔ سو آپو وی نا میں تھوڑا گھر نے اندر ہی ہاں کہ تھوڑا اتھے نی آب و ہوا کی نا تھوڑا بندہ اتھے یوز ٹو ہوئی جائے، کیونکہ ایک تے باہر ٹھنڈک ہے، بارش ہے۔ سو اس تو پہلے کہ اساں باہر جاں تے کوئی بخار یا اس طریقے نی کوئی پرابلم ہوئی جائے، پھر بندہ جیڑا نا ہفتہ پھر تساں پتہ بیمار ہوئی جائے تے پھر مشکل ہوئی جانی ہے۔ سو انشاءاللہ نیکسٹ جیڑے ولاگ ایسن سکی، او وی پسند ایسن، باہر جاساں اگے پچھے، پھرساں ترساں۔ سو برمنگھم، ہائی وائکم جتنے بھی رشتہ دار ہے ادھر جانا، یہ وہ سارا کچھ انشاءاللہ ویڈیو اچھسن۔ تے باقی جڑے بالخصوص بھیناں بھرا رابطے کرنے پے ویڈیو میں جس ویلے لائیو کہ اساں ملساں، انہاں کی میں اے وی دسیا کہ میں اپنی فیملی طرف پہلے ایزی ہوئی کے نا، پھر انشاءاللہ ضرور جتھے جتھے نے بھیناں بھرا ہے، سو ماڑا رابطہ کرسو تے پھر اگے پچھے انشاءاللہ ضرور ملی گھنساں۔ تے باقی دعاواں وی ضرور یاد رکھن، دعا کرنا اللہ تعالیٰ اسیں شاد آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین، جتنے تساں نے دکھ درد تکلیفاں ہیں اللہ تعالیٰ تساں نے جلد از جلد نجات عطا کرن۔ ملساں ایک نئی ویڈیو وچ، تب تک اللہ سوہنے حوالے۔